۽ ڪرشن الپرمار. گذريل وڊيو ۾ اسان ريڊر جو سبق سورهون پڙهيوسين. اڄ اسان ريڊر جو سبق پڙهنداسين سترهون. سبق سترهون، خوبصورت نظارو. ڪالهه برسات کان پوء اسان دوستن پهريون ڀيرو آسمان تي انڊلٺ ڏٺي. انڊلٺ فطرت جو هڪ خوبصورت نظارو آهي. برسات وسڻ کان پوء آسمان تي ڪڏهن ڪڏهن توهان کي ستن رنگن وارو پٽو نظر ايندو آهي. هن پٽي کي انڊلٺ چئبو آهي. انڊلٺ برسات کان پوء آسمان تي نظر ايندي آهي. ائين لڳندو آهي ڄڻ آسمان تي هڪ سترنگي ڪمان اڀريل آهي. انڊلٺ جي ستن رنگن ۾ واڱڻائي، سرمائي، نيرو، سائو، پيلو، نارنگي ۽ ڳاڙهو رنگ شامل آهن. جڏهن سج جي چمڪندڙ روشني برسات جي شفاف ڦڙن مان گذرندي آهي، تڏهن انڊلٺ ٺهندي آهي. انڊلٺ کي آسمان تي ڏسي هر ڪو خوش ٿيندو آهي. ننڍڙا ٻار به انڊلٺ جو خوبصورت نظارو ڏسي خوشي وچان ٽپندا ڪڏندا آهن. هاڻي هن سبق ۾ ڪجهه لفظن جي آئون توهان کي هجي ٻڌايان ٿو. خوبصورت. خاء واو پيش خو، بي زير بي، صاد واو پيش سو، ري زبر ر، تي زبر ت. خوبصورت. نظارو، نون زبر ن، زوء الف زا، ري واو رو. نظارو. برسات، بي ري زبر بر، سين الف سا، تي زبر ت. دوستن، دال واو سين دوست، تي زبر ت، نون زبر ن. دوستن. انڊ لٺ، الف نون زير ان، دال زبر ڊ، لام زبر ل، ٺ زير ٺ. انڊ لٺ. فطرت، ف زير ف، ط زبر ط، ر زبر ر، ت زبر ت. فطرت. لڳندو، لام زبر ل، ڳ نون زبر ڳن، دال واو دو. لڳندو. واڱڻائي، واو الف وا، ڱ زبر ڱ، ڻ الف ڻا، همزو ي زر ئي، واڱڻائي. سرمائي، سين ري پيش سر، ميم الف ما، همزو ي زر ئي، سرمائي. نارنگي، نون الف نا، ري نون زبر رنگ، گاف ي زر گي، نارنگي. ڳاڙهو، ڳ الف ڳا، ڙ هه واو ڙو، ڳاڙهو. چمڪندڙ، چ ميم زير چم، ڪاف نون زبر ڪن، دال زبر د، ڙ زبر ڙ، چمڪندڙ. روشني، ري واو رو، شين زير ش، نون ي زير ني، روشني. شفاف، شين زبر ش، ف الف فا، ف زبر ف، شفاف. ڦڙن، ف پيش ڦ، ڙ زبر ڙ، نون زير ن، ڦڙن. گذرندي، گاف پيش گو، ذال زبر ذ، ري نون زبر رن، دال ي زير the، گذرندي. ٺهندي، ٺ زبر ٺ، ه نون زبر هن، دال ي زير the، ٺهندي. خوش، خاء واو پيش خ، شين زير ش، خوش. خوش ۾ اي خاء کان پوء هي واو پنهنجو آواز ڪونه ڏيندو ۽ خاء کي مٿي پيش آهي اهو پنهنجو آواز ڏيندو خ. هي واو معدول هجڻ جي ڪري هن جو آواز ٿيندو خاء واو پيش خ، شين زير ش، خوش. ٽپندا، ٽي زير ٽي، پي نون زبر پن، دال الف دا، ٽپندا. ڪڏندا، ڪاف پيش ڪو، ڏي نون زبر ڏن، دال الف دا، ڪڏندا. پيارا شاگردو اڄ اسان ريڊر جو سبق سترهون پڙهيو آهي ايندڙ ويڊيو ۾ اسان هن سبق جي مشق ڪنداسين. اڄ جي هي منهنجي ٺاهيل ويڊيو توهان کي ڪيئن لڳي جيڪڏهن پسند اچي ته لائيڪ شيئر ۽ ڪمينٽ ضرور ڪجو ۽ منهنجي هن ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو مهربانيون.